Les eicosanoïdes, ce sont des composés organiques qui proviennent des AGPI, des acides gras polyinsaturés. Donc, je m'en ai AGPI, acides gras polyinsaturés. Ou spécialement, des acides gras à bas carbone. Donc, les acides gras noirs. Ils ont un squelette de 20 carbone. C'est ça ce qui définit le mot éco. Éco, ça veut dire 20. Éco, c'est 20. Voilà. Comment? À partir de ce qu'on appelle les glycérophospholipides. C'est un peu barbare, juste il y a le schéma général pour vous mettre dans le bain, mais je vais faire un peu en amont les choses, là ou pas. Donc, les AGPI et l'OMA, puisque l'OMA, ils vont provenir des AGPI. Donc, il y a le précurseur mère des eicosanoïdes. Donc, les AGPI ou acides eicosaénoïques, essentiellement au nombre de 3, le 3 oméga 6, le 4 oméga 6, le 5 oméga 3. Donc, il y a un coup de l'info en bas. Oui. Donc, le 3 oméga 3, tant que je vous fous, c'est l'acide diomo gamma linolénique, l'acide arachidonique, ou l'acide eicosa penta inomique. Acide eicosa pentaénoïque. Les deux vont subir ou bien ça ou bien ça. Ce n'est pas les deux en même temps. L'acide donc eicosaénoïque, il subira même la voie de ce qu'on appelle la COX ou elle est la voie de la lipooxygénase. La COX, c'est la cyclooxygénase. Ça met à l'enzyme la plus importante. C'est-à-dire, pour donner un groupe, prostanoïde, ou le groupe, le cotrien d'hypoxie. Donc très différent, deux voies totalement différentes. Le COX fait trois sous-groupes, la voie, les prostanoïdes, pardon. Fait les prostaglandines, les prostacyclines et les thromboxanes. Et l'aile, le kbira, les prostanoïdes. Donc ne pas confondre. Ça m'a pas de confusion avec un liste de haut cours, c'est mon prostaglandine. En fait, il y a des choses, non, c'est pas tous les idées. Ce n'est qu'un petit élément de la notion générale qui porte sur les eicosanoïdes. Ah, mais par abus, par fréquence, on parle au prostaglandine. Ah, mais le prostaglandine. Il y a des choses, le prostaglandine, on se voit en bas. Là, il y a l'autre, le prostacycline, il y a un ism echo. Connu hier, prostaglandine I, while les thromboxanes, TX. Voilà. Et le col, il y a la voie de Tsama Cox. Et dit, trois groupes, et donc des éléments dans le gel, en détail, ils s'amènent ce qu'on appelle prostanoïde. Ça va? Alors que le quatrième ou l'hypoxine, a une voie différente. Qui dérive de la voie de la lipooxygénase. Maintenant, je vais vous rappeler les acides gras. L'acide gras, c'est un acide carboxylique. Je m'en ai. Le carbone terminal porte la fonction carboxylique, c'est OOH. Donc, il y a une propriété commune aux différents acides gras. Peu importe, saturé, insaturé, ce que vous voulez. Hein. Ou bien sûr, comme radical, extrémité autre, il a le RDR, le squelette colonique sous forme de CH plusieurs fois, ou il va lire CH3. CH3, il s'en m'adhère, le carbone méthyle. Donc deux extrémités, extrémité carboxyle, extrémité méthyle. Ou le R, variable. قد ايش من كربون سا ديبون ها حكينا ما فاتت كنت تذكروا على الاسيد مثلا ساتوري اعطيني ان اكزامبل داسيد غرا ساتوري
Atin. Ah? لينوليك انا هو اكبر نسيد نتاع الشحم نتاع الكرش بالميتيك بالميتيك سي كوا سي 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 زيرو دونك كان تكتبوا لي كيفاش تكتبوا سي اش 3 نمشي سي اش 2 14 فوا سي او اش اوكي سي او اش سي اش 3 هذوما لي دو كاردون تاع لي دو اكستريميتي و سكيليت في 16 دونك عندنا 14 سي اش 2 علي سي اش 2 خاطرو خاطرو ساتوري الكربون في كاتاليزون ما يتحملش ما فيش حتى دوبليزون دونك لي ساتوري هاي السو فورمول نتاعها سي اش 3 سي اش 2 ان فوا سي او اش دونك خذوا المعلومات جوست اون براك يعني هذا كله اون افال مش في الكور هذا يا بروبرمون دي بي لي بلوز ابوندون قلنا شكونهم هما لي بي اول حاجه نومبر بي يبدا وخاصه السي سي زيرو والدي سوي زيرو دونك زيرو بور ديبل كي نيا با دو دوبل ليز النيميروتاسيون تهمنا ياسر بار لي شيفر كيفاش نعرف بالسكوليت بالارقام مش بالالفابي غريك مش مهمه ياسر الالفابي غريك في الساتوري بار كونت باش تكون مهمة في الانساتوري باه دونك ها هو الواحد النيميروتاسيون باش تكون 1 2 3 سكوليت نتاع الاسيد غرا الان منين شكون ياخذ الان ها الكربوكسيل هو اللي ياخذ الكربون ان هذايا كنت سوا الاسيد غرا ديما النيميروتاسيون باش تبدا نيميرو 1 منين الاختيار باش يكون يندرى من الميتيل ولا من الكربوكسيل إذا من الكربوكسيل باهي وبعد هذا يتسمى لو كربون الفا وهذا لو كربون بيتا وتتذكروا ما فاتت كي قلت لكم على الاكسيداسيون سي سكراب شي يصير فما سيتوجينيز شو اسمه مش بيتا اكسيداسيون من عين جمالي بيتا معناها نجي بي كربون 2 و 3 ونقص C'est ce qu'on appelle la bêta-oxydation entre le carbone alpha et le carbone bêta. Donc, une grosse squelette, je récupère combien de carbone? Deux. L'IOA, ça sera sous la forme d'acétyl-CoA, CH3COS-CoA. Là, vous voyez? C'est ce qu'on appelle bêta-oxydation. Ben. Le carbone, c'est CH3, vous voyez l'autre carbone, le squelette, il s'appelle le carbone oméga. لكن مانيش نعتمدوا على النيميروتاسيون غريك وني في الساتوري ها مازلنا في الساتوري رانا باه دونك هذيا باه هات نمشيو للتسمية نتاعها دونك لي بلوز سي سي زيرو عندهم تسمية يوزويل وتسمية شنو فما تسمية يوزويل وتسمية شيميك ليزويل مثلا بالميتيك دونك ما تنجمش تقول بيه انه قداش فيه مسكولات هذاك بالميتيك تنجمش با بريدير لازمك تعرف وكا بقى شيميك شيميك تي بريفوا سي لاسيد اكزاديكا اكزاديكا نويك دونك من نوماتلاتور دو سكوليت الاكزاديكا نويك ستيريك هذايا سي 18-0 شو اسمه زعما لوكتاديكا هذا يعطينا لا نومونكلاتور ايزويل اش فيها الترمينيزون نويك ورد بالك نويك هو الساتوري وكان شفت لاحظت كي بدينا في الكور نتاعنا نقول قاعد إنويك كي الأخرى شفتوا لاسيد إيكوزا أنت إنويك دونك ما فماش أو هنايا الأو باش يدخل على التيرمينيزون دي زان ساتوري هنايا الساتوري نويك وقبلها جوست باش تعرفوا الديكا هي 10 والكوزا 20 دونك
Do, ġejjem minn do, do dika, titra dika, iksa dika, setta oktaw wit, ej koza. Le ej koza, huwa l-fa. Donc la notion de ej koza, ça veut dire 20. Ou le 22. Qu'est-ce Dokoza. Dokoza. Mashhourin dokoza taw. Walli mert maliom barsha li dokoza li 22. Fi servo barsha. Li huma donc ma kanouch fi ahd li amlou l'ahd ma fi balnahomch li fama hajat yjiou men dokoza. Donc adna fi le prostaglandine ou fi le leucotriene ou fi l'hypoxine fi les qadin metmaskin billi zekoza akaw. Lekin taw tfarat l'umour kibrat wallina fi les dérivés, les prostaglandines et les leucotriènes dérivés des docosa, de manière à C22. Donc, le cours de la lio, je suis mis sur C22. Je suis mis sur les C20. Je suis mis sur les saturés. Je suis mis sur les polyinsaturés. C'est juste pour que je fasse le bain. Le C20, c'est ce mot. L'acide ara. Hein? Arachidique. Oui. Yes, ça fait ma confusion. L'arachidique, c'est C20. C'est vrai, il chabbe l'écho, les machours, ou l'écho, hayeta, ou l'écho, C20, ou l'écho, c'est un C20, 4 oméga 6. J'ai eu belle l'aide. Ou l'écho, il soupe fait l'écho. T'as vu, tu vois, il me suis fait belle comme saturé, il soupe, il va aller pour l'insaturé. Non, mais il soupe, je fais mal. Deux mondes différents. Les saturés aïla ou les insaturés aïla ou la wahda tsoub fi wahda. Donc, tu fais moi à travers l'importance et les origines. Vous allez comprendre, elles ont deux mondes différents. Les origines des acides gras saturés, Mingjir, Hasbray, Fisak, Ni. Les acides gras saturés, Ni. Palmitique, t'es quand même maintenant, hein? T'es exogène, digestion des graisses alimentaires, végétal, animal. Ah, que vous allez? Y a-t-il une barche à hajet? Ziyoud. Hein? Végétal. Donc là, ou elle, les graisses animales, zibda, ou les jambes d'œuf, ou les graisses mangeoudines partout, bien sûr, qui t'es que moi, je peux dire, ah, je n'ai que le saturé, donc, ah. Quand t'es que le saturé, la mayonnaise, c'est du saturé, acteur. وإذا كليت أنت الحم العلوش فيه الساتوري وفيه البوليان ساتوري وكان كليت الحوت مشحم زادة فيه شوية ساتوري وفيه برشا بوليان ساتوري فهمنا؟ بقى اللعبة الكل توا قاعدة تدور باش نعطيكم جيست توا جيست باش تعرفوا شنو هي وين ماشي الحكاية كانوا قبل يلوموا يقولوا أوه ما خيبهم الساتوري ليزاسيد غير ساتوري اللي هو معناها البالميتيك وستيريك ياسر نفضلوا لهم شكون؟ الانساتوري خي توا تقلبت مش تقلبت صار التعديل قال لك في البوليان ساتوري عندك ما تختار برا الاوميغا 3 نقص علينا من الاوميغا 6 هما زوز انساتوري هما زوز انساتوري ولكن ماذا بينا الاوميغا 3 هو اللي يغلب في المعادله نتاع لي زابور اليمونتي هذا الجديد توا اللي قاعدين شوفوا في الهيلة عليه ها هذه درسناو عظمة أوميغا 3 وحليب الأوميغا 3 درسناو بالأوميغا 3 فهمتوا طول لا بروباغاند وطول دي أوميغا 3 توا نفهموها باهي دونك اللي باز السيربيلي لانزيم هذايا اللي بيديك ما السيربيلي اللي هابط من البي في البي اللي بشوفوا العشية باهي سي غراس سي كومبوزي كون بو ديجيري لي ليبيد اي وشنو هما سيرهم هذوما Et donc, ça va la digestion alimentaire. Sachant que vous mangez beaucoup de saturé, vous mangez beaucoup de beurre et de graisse animale, vous apportez beaucoup de saturé. Les acides gras, pas noirs, comme l'alcool. Je m'en sers. Fissa. Je m'en sers, madame. Absorption. Par l'entier aussi, tu y amènes le réassemblage. Je n'en vois. Réassemblage, je n'en vois. Sous forme de quoi? Fissa!
Triglycérides. Triglycérides, شنو هو؟ شنو هو؟ ايه اعطيني اسمه. اكزوجين. هذا هو الجليسيرول تريالكول يعاود يدخل الاسيد غرا والجليسيرول ياخذو عادي جدا من الجليكوليز ياخذو والليستيري فيه هذا دونك يحط لك هنايا لي اسيد غرا سورتو شنو هما ساتوري مونوغليسيريد دي غليسيريد شنو تريغليسيريد أكثرهم سيدو بالميديك لأنه هو البيريش في الالمنتاسيون غريسوز فاصل فوالا هذه الالمنتاسيون غريسوز شتاتي أنيمات سيرتو هذا شنو هو تحكينا الإكزوجين الوريجين الإكزوجين يجي من الالمنتاسيون البيديك دونك يتحط في سو فورم دو تريغليسيد إكزوجين ويمشي يمشي ويمشي يمشي ويمشي يمشي ويمشي يمشي هذا الوحيد اللي فوق ما يشوفوش يصنعوا له تيروسيد وما يتعداش بالفامبورت ممنوع ممنوع فامبورت ليه يتعدى في الكنال توراسيك شي اللي فيه والفلوكه سميناه شيلوميكرا على خاطر ما يتعداش في الفامبورت كل شيء يتعدى في الفامبورت الا الشحم تاع الاكزوجين الشحم تاع الماكلة معفى من الباساج هيباتيك أنا هيباتيك نتاعك دونك تيروسيتير هذايا بعد ديجستيون دي ليبيد ابورتي بار لاليمونتاسيون قلت فيمبورت يا انا الساعتا عطاه اسمه الكنال كامل سميناه باسم الكنال كنال شيليفير عطاه اسمه للفلوكة اللي هزها لليبيد اكزوجين واضح هذه الاوريجين الاولى مازال في ساتوري باه اعطيني لا دوزيام اوريجين اندوجين اش معناها اندوجين سانتيز داسيد غرا ساتوري معناها كي باش نحكي على سانتيز داسيد غرا ساتوري جو بارليري دان اسيد غرا لو بلو ريبوندو في الاندوجين هو لو سي سي زيرو لو بالميتيك زاد كيف كيف لكن هذا ما جاش من الزبده منين جاي الاندوجين متفاهمين منين منين بالميتيك منين اللي هي تتسمى لاليبوجونيز هذا منين كيسير دي بو دي كورسيتونيك كورسيتونيك يعمل هو ليزاسيد غرا مستحيل انت كي تعمل كورسيتونيك ما تصنعش ليزاسيد غرا انت في بروسيسوس اونتي ليبوجينيك انت راك في ليبوليز ما تصنعش دي تريغليسيريد في بروسيسوس نتاع صنع تريغليسيريد انيبير منين جاي فيسا؟ من السكر من السكر من السكر من السكر من السيسيس اجوز اسيس جاي احسب ليهم قلنا 51 كربون فما سيسيز ثلاثة سيسيز سيز وسيز وسيز قديه؟ قداش من كربون؟ تريغليسيريد هذايا 48 وثلاثة كربونات وتريغليسيرول 51 نطقهم كل واحد كربون قل له انت اصلك شنو يقول لي اصلي كنت كربون في السي 6 هاج 2 او 6 كنت سكر سي دو لا سو كون ابل لا ترانسفورماسيون دي سكر اون ليبيد هذا اش معناه كلمه اندوجين مش فاد ليك كلمه اندوجين وهذه يعطاها ربي شكون ديت فوا سي تسيو دي بو هذم القدره اللي عندهم القدره العجيبه تحويل السكر شحم ولهذا يدخلوا سكر اكثر من لي زوتر سيلول خاطر الاخرين يدخلوا السكر للانرجي هذو ما يدخلوا للانرجي اي اوت شوز بور فير دو لا ليبوجينيز معناها سانتيز دي اسيد غرا بور ابوتير ا تيتري غليسيري الفرق الوحيد انه لا ديبوسيت كي يدخل الجلوكوز عنده حكينا فيها انه يقعد سور بلاس لو فوا وقت اللي يصنع الشحم ما يخزنوش عنده الاكسبورت الاكسبورت دون لي ليبو بروتين في ال دي الفلوكه اللي تخرج من الفوا اسمها في ال دي ال كي با امباركي تو سكو لو فوا با سانتيتيزي كوم ليبيد اللي هما تريغليسيد اندوجين
والكوليسترول اندوجين زاد اليوم جاي من الماكلة. دونك فريمون دو شوز ديفيرون صحيح سي سي زيرو هو بيدو ولكن كل واحد جاي من الشحم ولا جاي من السكر وقلت لكم تذكر ولا تنجم تاكل كان العسل ما في حتى شحم العسل وتصنع الشحم كومون بار اديسيون دو دو كربون ديما هاك الاسيتيل كوا وهاك الليبوجينيز يصير الاسيتيل كوا سيترات سيترات يخرج السيتوبلازم وتصير اديسيون دو دو كربون تزيد دو بدو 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 معناها عكس البيتا اوكسيداسيون جاديسيون توجور بار دو لي صنع نتاع الاسيد غرا حتى نوصل لل شنو هو للبالميتيك اللي هو اكبر اسيد غرا وين تقل السانتيز معناها لا سانتيز لا بلو ريبوندو فهمت عطيتكم ليكزومبل كيف يصير لاديسيون في مو مليح خاطر نستحق لها هذايا كي يبدا عندك نيمبورت كان اسيد غرا لابد فما ان كربون باش نزيدو ان بلس دو مثلا هذا السي 4 يولي سي شنو هو مثلا هذايا كومبوزي ا مثلا السؤال هنا لازم تفهم كات كات مش راه ولا سيد قرا هذا توفيق قداش 8 باش يولي 10 الكاتريام كربون مثلا هو باش يولي سيزيام علاش خاطر لاديسيون مين باش يجيب دو كربون مين باش يزيدهم عندك دو شوا بتزيدهم من السيو ولا بتزيدهم من سي اش 3 دونك تزيد من السيو دونك تزيد من السيو الان اش باش يولي 3 فهمتني تصير ديكالات دونك خاطر نستحقونا بعد هذه في النوسيون دي زينون غاز دونك الستة اللي كان قبل الستة يولي ثمانية فهمت هذه سي دي نوسيون امبورطون في لانغاسيون لو فوا ولا سيلول اديبوز هذيا جو لو بي شنو هي الامبورطونس نتاعهم قيمتهم فيش لي اسيد غرا ساتوري دونك اقتربوا لي اسيد غرا ساتوري بين موليكول بين موليكول اقترن وجودهم خاطر الاسيد غرا ساتوري ما تلقاش هكا مسيب صح اي وي وي انفل ولا ماذا بيا ارزن نحبها الجليسيريد على خاطر الجليسيرول ينجم يعطيني عائله اخرى اسمها فوسفوليبيد وهذاك الفرق دونك اقترن وجود لي زاسيد غرا ساتوري اسونسيلمون بحاجه اسمها تريغليسيريد علاش نقول لكم علاش لاحظتوا شي جبت شي حاجه اسمها بوليان ساتوري هنا ما جبتش هذاك الفرق سي سا لا ديفيرونس دونك تريغليسيريد اقتراء مقترن معناها انتي موليي للاسيد غرا ساتوري البولي ان ساتوري عنده موليكول اخرى يلصقوا عليها الساتوري يلصق زاد شويه على بلايص اخرين ولكن التريغليسيريد اذا قلت تريغليسيريد راهم ساتوري سا سي سارتا سا سي سارتا ولهذا الفاكيول نتاع الاديبوسيت هذيك الماسا ديبوز الكل هذي تريغليسيريد انترا اديبوسيتير برسك كلها بالباز نتاعها الاستيريفيكاسيون سي سي زيرو بالميتيك واضح باهي شنو الرول نتاعهم هذوما فيس هذا دو مازال في ساتوري لامبورطون شنو شنو فائدته شنو قيمته ها صحيح الانرجي ها ايزولا اون دو مان يحمينا نوع من ليزولاسيون دون شوفوا اي سورتو انرجيتيك انرجيتيك وقتاش باش كل مش للتيلي تيسيو الكل قلنا ورا بري لا سيتوجينيز ها قد ما انرجيتيك اكبر من فمهم لي سيلول العاديه شكون اللي تقبل سيلول مسكولير تقبل والكور صحيح دونك انرجيتيك راهي دوزيام بلون بعد السكر راهو دونك سيلول مسكولير الكوتيديان بلوز او موان سي تري بو ها بيان سور ما نحكيش على الجلوبين روج اللي عمره ما يمصمصهم ولا ياكلهم ولا يدور بيهم ما عندوش اسيد ما عندوش ميتوكوندريا باش يفتقهم واضح باه دونك القيمه الاخرى هذه انرجيتيك بوست برونديال كان تحب نحكيو عليهم ها نحكيو على ستوك نتاع السيلولا ديبوز اللي هو يتجاوز دو سو لو بلان انرجيتيك دو لوان لي ريزيرف نتاع السكر سو فورم دو غليكوجين لي ستوك اون تريغليسيري انهم يتحولوا كورسيتونيك دونك هما يتصرفوا بعد انرجيتيك كورسيتونيك اون كا دو ديت انرجيتيك كو سوا لو جون ولا تو لي ديفيسيت انرجيتيك اون لوكورونس في الديابيت انسولينو ديبوندون فوالا
هذوكم يهبطوا دون لو كادر دو الكور نتاع سيتوجينيز لا ليبوليز اكسيتيرا باش يوليو يتصرفوا سو فورم دو كور سيتونيك سكوليت دو كاتر كربون صافا كادي شنو هي كيما الاخرى ايزولون دي ايزورغان ماسا دي بوز تيرميك يحميك شويه من البرد ها ميكانيك كونتر دي شوك دي غريس رينال دي غريس دي زورغان غادي فيه شويه شحم يقول لك تيسيو دي بو بيري اورغان دونك نوع من لامورتيسمون دي شوك يعني هذا على لي زورغان فهمتني كي ايزولون دي كومبارتيمون لي تريغليسيريد ما تخلوهمش في لي مومبران مثلا ريتيكولوم اندوبلازميك ولا مومبران بلازميك ما تلقاش لي تريغليسيريد غادي دونك التريغليسيريد تلقاها يا اما في فاكيول نتاع الشحم ولا تلقاها دايره بلي زورغان كمان ما تلقاهاش دون لا سيلول دون لي كومبارتيمون مومبرانير كي باش تلقى بلوتو دي فوسفوليبي في لي مومبران هذا الفرق دونك دون لي مومبران لو رول دون لي مومبران سي با C'est pas à eux de l'assurer, la séparation des compartiments entre les organismes. Voilà. Compartiments des membranaires. Il y a réticulum endoplasmique, il y a mon membrane, je suis des protéines et des lipides. Et les glycérides, moi je suis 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 c'est pas à lui d'assurer donc comme lipides membranaires. Voilà. Même si vous le polyinsaturé, hein. Il y a M. هما فيهم سكيسيون كلهم دي دوبل ليزون اغا بريمير كا مونو هكا علاش نقولوا نحن اسيد غرا اون فيت الكلمه لا بلو ابروبريي هي اسيد غرا ان ساتوري اما بيسكو نحن الروبريك اكبر على نخدموا على البولي هي الان ساتوري ايش فيها فيها المونو والبولي دونك البولي اون فيت هو اللي يهم اكثر من دو دوبل ليزون المونو كاب فوتنا كعبه سيء ما عادش من اثنين فما فوق سي تام بولي انساتوري دونك المونو انساتوري المشهور هو نتاع زيت الزيتون الاسيد اوليك اشهر واحد في المونو انساتوري هو الاسيد اوليك سي 18 1 اوميغا 9 الاوليك هو هو الشحم نتاع الزيت زيتون واضح ها الاوليك وقد ما لاسيد غرا يكون انساتوري نقول لكم نوسيون مش هذا مهمه ما جيست هكا بور هكا فيكسي ان بو ليدي لاسيد غرا ساتوري تلقاه وين اكثر في الشحومات الساتوري في الشحومات اليابسه كي الزبده وقد ما يبدا طويل الساتوري مثلا سي 18 سي 20 لا راشيديك قد ما الشحم هذاك يكون ايبس هذيك الفرق بين الشحم نتاع اللحمه والشحم نتاع الزبده اللحمه حتى كي تحطها شويه الكهرباء تبدا سخونه ما تذوبش بينما الزبده تذوب دونك قد ما تولي ساتوري قد ما يبدا البوان دو فيزيون يسميوه عالي نتاعو معناها يلزمك برشا سخانه باش تذوب عكس البولي ساتوري قد ما يبدا بوليان ساتوري قد ما يبدا ليكيد لاسيد غرا فلويد من هون جات النوسيون علاش ما يلزمنيش دون لي مومبران نحط دي اسيد غرا ساتوري نحب لاسيد غرا يكون فلويد يتزلبط في المومبران ما يبديش يابس ريجيد سو كي دون لا فلويديتي مومبراني واضح دونك هون فما سكري قد ما تحط دي دوبل ليزون قد ما تنجم تقول لاسيد غرا بريديسبوز انو يذوب واضح فهمت هذاك علاش زيت زيتونه نتاع الجنوب اللي فيه اكثر اوليك كلهم فيهم اوليك اما الانساتوري اقل كي تبرد الدنيا يجمد نتاع الشمال اللي فيه اكثر بولي انساتوري ما يجمدش يقعد ليكيد حتى كي تحطوا 5 دوغري الدنيا بارده يقعد ليكيد هذا جاي من التونور لا ديفيرونس دو تونور دي اسيد غرا دونك كوزي بيه بوليا ساتوري هاي دونك النيميروتاسيون مهم مهم على الاخر دونك ليكزامبل نتاع لا راشيدونيك جوست ا تيتو اكزامبل مي جو ريفيندري ان ديتاي سور لا راشيدونيك سي تان سيفان
Combien ça tenait fait 4 doubles? هذه لا نيميروتاسيون ا بارتير دي شيف نحط لي دوبليزون تاعي نانديكيهم بار ليزون بار لا ليتر دلتا بور دير كليا دوبليزون وين موجوده لي دوبليزون في 5 5 كابتي من نيميروتاسيون مسيو واش اوكي 5 و 8 و 11 و 14 5 8 11 14 هذوما لي 4 دوبليزون دو لاسيد اراشيدونيك بينما الأسيد أراشيديك سي 20 0 وهذا النيميروتاسيون المشهورة توا اللي يخدموا بها الناس الكل هي الأوميغا نخدموا بنيميروتاسيون باللتر غريك ما عادش نخدموا نقولوا سي 20 معناها قبل يخدموا يقول لك هذا قداش من كربون في السكيلت نتاعك دو بوان قداش عندك من دوبليزون سميهم لي بلايص من سي واش بالديتا وهذا وجدت البلايص كيفاش يبداو شفت تحط واحدة صف تمشي بثلاثة وتحط تمشي بثلاثة وتحط ثم ان ريتويل ستيريوتيبيك في لومبلاسمون دي دوبليزون ما موش هو زهر شفتو معناه لو كان فما ليزون اخرى هذه باش تمشي بعدها راهي باش تكون دي سيت وهذا لوميغاش معناه علاش هذايا اسمه 4 اوميغا 6 واذا قلت لك 4 اوميغا 6 مش لازم تقول لي 5 و 8 و 11 و 14 اذا قلت لي 4 اوميغا 6 انا فهمتك 4 اوميغا 6 انا فهمتك معناها 4 اوميغا 6 كي تقول لي 4 اوميغا 6 tu es capable de décrire ça هذا باش نبداو واضحين هيك علاش توا ولاو يمشيو بال نو مونك دير وني نحبكم تري فيجينو خاطر هذا ميس ها السيس ايوا السيس على شكون سامحني ها السيس شنو هو اه فوالا كي قواعد حكني حكني السيس شنو دونك نفس الحكايه اسمعني مليح تحط كربون قداش لونغور دو فوتر سكوليت هيدروكربو تحط 20 تحط 18 تحط اللي تحب وتحط لي بعد لو نومبر هو دوبل ليزون باش تحطه مع سكوليت وبعدها باش ترشق كلمة أوميغا معناها هو لو كربون ميثيل آخر كربون في سكوليت واضح هذه إيش معناها؟ من الميتيل قداش نبعد ونحط اول دوبليزون يعني نحسب لي دوبليزون تاعي باش نحطهم من الميتيل تو هذا اش معناها الشيفر اللي باش يجي بعد الاوميغا هوني قلت لي دي اوميغا 6 ما نبعدش بعد 6 هاي نبعدوا 6 على شكون على 20 خاطر في 20 في 20 اهو دونك نبعد 20 يا ربي هو 20 نبعد 6 نجي في 14 ونرشق دوبليزون تاعي والبقيه ديد ويت اوتوماتيكمون ستيريوتيبي ابعد بثلاثه وحط لي بعدها ما قلت لي اربعه دونك كمان نحطهم لك دونك كان انت حطيت انت في 14 ابعد بثلاثه واحده اثنين ثلاثه ارشق لي بعدها 11 حطيتها ابعد 3 10 9 8 اضرب الاخرى انت قد قلت يا 4 كامل الرابعه بعدها دونك تبع حط الاولى بعد الاوميغا قديش انت لازمك تقول لي عاد خاطر كي تقول لي 4 اوميغا 3 تبدل اش معناها 4 اوميغا 3 معناها من التروزيام توا تبدلت لعبه تولي اش تولي 17 زيد 14 11 8 هاك تبدل اللعبة لا سيدي كرا تبدل لكن كما قلت لكم الكارت ايدونتيتي نتاعو تكمل كلمة بس بالنوم بسكوليت طوله بعد الدوبليزون وبقديش نبعد على الاوميغا سي عرفت بيه سي سي فيني سي بون واضح هذايا
سي امبورطون هذه راهي مربط الحكايه الكل.